جو فنش بغي بازار کې دول پچ خرڅېدل د کانو بازار کې دول پچ خرڅېدل د کانو دونه دول مخ د وطن می تاسو کې د کانو دونه او د وخت په منډای کې سریام بوډی شروع وا وخت په منډای کې سریام بوډی شروع وا ولال کو ته پخلوم د دل د کانو دونه او شیر دچی بولی بدار خولی پا بولای دبل ترنوا بولی بدار خولی پا بولای دبل ترنوا سینو کے بدی خلو کے خودل دکان اولونا او شیر دچی بازار نہ سڑی اگر اولی چی سیدن بازار نہ سڑی اگر اولی چی سیدن سودا کے دبل رنگو لگی دل دکان اولونا او ملیان پیران کی سکتی شو اثر یہ سنو ملیان پیران کی سکتی شو اثر یہ سنو پرو قدم و درود کل نرمیدل ترکان ہوئے نا آخری کیا ہوئے گا نیا مانے مجھے گولیان پیران کس کلی شو اثر ہی تو نکلو قدم و درود کل نرمیدل ترکان ہوئے نا اور سردار کا تجربی بھی دیر اوپ لپا تیرا ہے سردار کا تجربی بھی دیر اوپ لپا تیرا ہے وقلب جڑا کل ماتی دل ترکان ہوئے ارشاد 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 یاد انقلاب پا آسمان سطور وطن واچو یاد انقلاب پا آسمان سطور وطن واچو سپین سپمائی ہم دے انقلاب جانے غصی دی پاوناوی دے شفق سر غرارہ کی سنگا شوئے تھا دس آنگامہ چی دے بدن پہ در اوبر پرا اور سر پگڑا ساتھ دے دو وحدت دے دن کدا کے نمی سر پگڑا ساتھ دے دو وحدت دے دن کدا کے نمی یاد دے پتن کام دے خودکارے چینہ بردن دی رہا اور نخی دس پر لی اس روغتو سرون اوٹ پڑ در نخی دس پر لی اس روغتو سرون اوٹ پڑ در جا پچا کری تل کی رنگی نئے گئے گا بگئے گئے اور اور مطبت اور انقلاب دو مغنی پفلو اور مطبت انقلاب دو مغنی پفلو تک دو پختنو دو قاتلو دو مرام پلو اور سر بکی مرچد اخفل مرام حتب بکیام سر بکی مرچد اخفل مرام حتب بکیام او بیا جترے جربے دا پختنورا تنگشوی او بیا سسندرے دی شانبکنی دی پتیدا پرے بیا سسندرے دی شانبکنی دی پتیدا پرے تور لد پختن بکر ڈولائی دا آمد راوجی او بیا جوند پختن پا مر وجود کسا خستی دا بیا جوند پختن پا مر وجود کسا خستی دا ساری دا پختن دا کافلی سالات شوئے رے نیر خواہ نو وز با مصردار شادودار و شادولی کور لده پختون دامن ناوی را روانه دا دیر پختون دامن ناوی را روانه دیر دیر